ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ جیویں تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پیو عامر ڈی جی خان۔ تے اڄ ایویں گھر ٻیٹھے ہاسے، لائٹ چلی ڳئی تے میں آکھیا چلو تھوڑا جیہا گاؤں وچ وزٹ کروں، تھوڑی جیہی ہوا شوا، آب و ہوا، موسم تھوڑا ٹھڈا ہئی تے میں آکھیا چلو گاؤں دا تھوڑا وزٹ کروں۔ تے اڄ ایسے گاؤں دے وچ تے تساں ساݙا گاؤں ݙیکھو، ماشاءاللہ کتنا پیارا ہے۔ تے میݙے ویوریں کوں میں آکھیا چلو میں اڄ اپݨے ویوریں کوں اڄ میں جیویں او سرائیکی چ آہدن نا پنڈ، تے اردو چ میݙے خیال چ کھجور آکھی ویندے۔ تہاکوں میں اڄ اوہی ݙکھالݨ آلا، اتھیں کھجور دے ٻہوں اچھے اچھے درخت ہن۔ تے اگر جئیں بھرا کھاوݨی ہووے، ضرور آوے، میں کمنٹ کرے، میکوں ضرور کھجور ضرور کھویساں۔ ویور، میں اتھائیں پہنچ چکیا ہاں جتھاں کھجور دے سارے درخت لڳے ہوئے ہن۔ تے ماشاءاللہ تساں ݙکھایا کتنا پیارا درخت ہے تے ماشاءاللہ کتنا اچھا میوہ ہے۔ تے اگر کہیں بھرا کھاوݨا ہووے، ضرور ویلکم کرینوں، ٹھیک ہے۔ تے ساکوں کمنٹ کرے، اساں ضرور اوکوں میوہ کھویسوں۔ تے انشاءاللہ تہاکوں اپݨے پورے گاؤں دا میں اڄ وزٹ کرویندا پیاں۔ ݙیکھو ماشاءاللہ کتنی اچھی اچھی ہریالی ہے ساݙے گاؤں دی۔ تے ماشاءاللہ اڄ موسم وی بڑا وی آئی پی بݨیا ہویا اتھے دا۔ تے تساں بھرا اگر کہیں بھرا کے، تہاکوں میں پچھلی نیکسٹ ویڈیو چ پہلی ویڈیو ݙکھالیا ہمی کہ میں آکھیا ہمی اگر کوئی بھرا اپݨے ناں دی کوئی ویڈیو بݨواوݨا چاہوے نا تے ساݙے نال ضرور رابطہ کرے۔ تے تساں ماشاءاللہ ساݙا گاؤں ݙیکھو تے ہر طرف ہریالی ہریالی۔ ہݨ تہاکوں میں گھن ڄلداں جتھاں اساں چاول رہادن ساݙے، ٹھیک ہے۔ تے تہاکوں میں ہݨ اتھائیں گھن ڄلداں، انشاءاللہ تہاکوں میں چاول ݙکھلینداں کہ چاول کیڑھے طریقے رہادے ویندن۔ اساں اتھائیں پہنچ چکے ہیں جتھاں چاول رہادے پئن تے تساں چیک کر سڳدو ماشاءاللہ کتنے خوبصورت تے کتنی اچھی اچھی خوشبو آندی پئی انہیں دی۔ تے اے ویور سارا اے جیڑھی ہوندی نا محنت دی ڳالھ ہوندی ہے، لوک محنت کریندے ہن تے پچھے جیڑھا محنت کریندے پھل اوہی چیندے۔ تے ایندے اتے بڑی محنت لڳدی ہے، اللہ تعالیٰ انہیں کوں ترقیاں ݙیوے جیڑھے لوک رہادی پئن، اللہ تعالیٰ انہیں دے ڈھیر سارے چاول تھی ونڄن۔ تے ماشاءاللہ تساں چیک کر سڳدو کیا ہے کہ ایندے وچ 24 گھنٹے پاݨی کھڑا رہوے، اگر ایندے وچ پاݨی نہ کھڑسی تے سک ویندن۔ انشاءاللہ تساں ساݙی نیکسٹ ویڈیو دا انتظار کرے، اساں تہاکوں ٻہوں اچھی ویڈیو بݨا تے ݙکھلیسوں اور اساں شہر چ ویسوں، اساں اتھائیں ہک تہاکوں ویڈیو بݨا تے ݙکھلیسوں ضرور۔ اللہ حافظ۔